سلام گلیں راج، وش ءُ جوڑے۔ مرچی ما امالیں۔ چون امالیں؟ مرچی ما سیمنٹ لائینگا ایں وتی لوگا، دوئیں براتانی لوگا انشاءاللہ بندیں۔ توبہ توبہ، اشی مندا، یعنی جو استاں جو امالاں۔ یعنی بلائیں بلا ٹریلر۔ ما پنج گونی لائینتا۔ ہاں، اے بلوچ، چے حال ایں تئی؟ ہاں؟ اللہ زان چے برابر ایں تئی۔ نوشیا جان، ادا جناں کا منا گراں کا۔ او بھائی، سیمنٹ، ہاں؟ اے بھائی، سیمنٹ کار ایں۔ نہ دست کلی، نہ پاد۔ مرتاں بلوچ اتمانی۔ خلاص۔ ببخش، میں امال شو گونڈو رفیقا۔ آخر جایاں کمرے چتو ما چست کنیں، آیاں کمرے۔ جلدی کہ من مرتاں۔ مالی بھائی ہر کسی کار نہیں۔ بیا باریں یحییٰ بلوچ کہتے ہیں، آس کو گردنے دانتی۔ تو لوگ پکائیں لوگ بندی سک۔ بیا۔ مرچی ما امال نہ گپتا۔ او، بیا۔ ہاں، سر۔ ہاں، چلیں تی، چلیں تی۔ سیمنٹے نقصان۔ اے وجہ یک گونی قیمت ادا کہتے ہیں 560 روپئی پاکستانی۔ اور آصف بلوچ مرچی امال ایں۔ ہاں، نو کم کم کپگاں سنگت۔ انشاءاللہ۔ ٹک ٹک کماشانی لوگاں اڈ کنگ ایں کہ انیگیں وقتا بلوچستان ءِ ہرچی علاقہ ہستیں، زیادہ اکثریت ہمیں پکا بنداں۔ اور پکا بندگ واسطہ اے وڑ یعنی کنگ لوٹی۔ اور جنین انچو نندا، پلانی لوگا بچار، چون وشیں لوگی۔ پلانی اے وڑ کتا، وسر بندگ نہ باں۔ اے جاگہ دازنے۔ اور اے دوئیں امال منی دوئیں برات آں۔ اے دوئینانی لوگاں انشاءاللہ ما بندگاں، نوں اشاں اے وڑا کار بندیں، پدا اشاں جنے جنے دیں۔ اور اشاں ہمیں یاد گیجیں کہ شما چطور یعنی لوگ بستگاں۔ ہمیشہ بھائی قوم زبردست کاراں۔ گاری۔ پنج گونیاں میں حال اشیں بھائی، مند امالاں سلام کہ بلائیں ٹریل جو کاینتیں، کجا چہ کاینتیں؟ ما ردیگا چہ کجا ایران ہما شہران توکا یک دمانیا لائن انتے۔ اور ما سے برات یک جاگہ۔ چستی کن کم کی۔ آئی واہ۔ ما شوق کنگا، اللہ زان منی حال چی ہیں۔ لوگ واسطہ ولید تو خوشی۔ بہرحال بچارے، انجوائے کنے۔ اور میں استاد ہیں، ڈیور ہیں، میں چہ ریکا اتکا مارا سیمٹی داتگاں۔ اور ہمشہ ما یک حیالے گوں شما درشان کو، ہر کجا سلامت باتے، وشیں منگیراں باتے۔ اور اے امالے بکنے سک مضبوط بے۔ 10 کیلو کا ہاتھ، سنی 10 کیلو کا ہاتھ جب اٹھتا ہے تو آدمی اٹھتا نہیں، اڑ جاتا ہے۔ ارادہ ایں مچشیں بیٹھ کے عالی شانیں بنگلہ وتی واسطہ بہ بنداں۔ اور دو ایوڑیں کمرہ۔ تو اشی واسطہ کم سے کم 150 گونی سیمنٹ وا۔ یعنی یک لوگ انو تیار بیتیں، بغیر ڈیکوریشن ویکوریشن 4 لاکھ لگی پاکستانی، اگر تو بزاں شریں وڑیا ہڈی بکنے۔ 2 لاکھ لوگ رواں 8 لاکھ کا۔ 8 لاکھ واسطہ بلوچا، یعنی اگر ما روچے 1000 کلدار بکمائنی، ماہے 30,000 باں، روچے 1000 کلدار کجا بلوچ کمائنی؟ تقریباً 10 سال لگی 8 لکھ کمائنگا۔ یحییٰ پدا ای جو پٹاں گندے، اے سیاہیں جو اسپیت بباں۔ نو اے یحییٰ اے سیاہیں پٹ اسپیت بباں، نو اے لوگ تیار بنتے۔ اور آصف پدا یحییٰ قدا کہتے ہیں۔ آئی واہ، گڈ امال۔ ہاں، دل حال اللہ سرپدیں۔ آصف باریں تو بیا وتی حال احوالاں بدے۔ چون ہے باریں تو؟ پنکھا چالو کنگا زمستان، ہاں؟ چے رازیں باریں؟ ہاں؟ تپنگ۔ دپ چو دگہ رنگی آیاں۔ آئی واہ۔ چون؟ ابا شیخ سرور کرا کار کتا، یاد ایں شمارا؟ اے نا، بس ما وارتا۔ ہمشی سیمنٹ میں کٹتا اور مارا وہیں باریں سیمنٹانی زراں کاریں واجکارا دیں اور آصف یہی وتی دل حالا اللہ گوں بیان کرا۔ ہمشی واجکار زراں ما برگیں دیگا ایں، یعنی 27,000 بنتے، یعنی پنج گونی سیمنٹ ہے، 27,000۔ ما شمارا پدا یعنی پورے سمجھانا کہ لوگے داں بندگا چیچو خرچہ کیتے اور ہر کو وتی لوگاں بندیتے ہم۔ یعنی انشاءاللہ آیا ما ترتیب گوشان گوں۔ سلامت۔